سفح زولا سنديو كقربكم كوري نزي مدقام ون قربت لان انتهي مالت مخانو ندابراخو خيركم كوري تعجزني خا تسند مقراب وسانيو صلاة حزب تግራይ ታሪኻውያን صلاة حزب تግራይን እቶም ናይ ሕዚ ናይ ረብሖም ጥራሕ ዘገድሶም ንህዝቢ ትግራይ ተቀበረ ጠፍአ ተሰደደ ዘይእትዎም እሱ እንተዝኾነሎም እውን ለይትን ቀትርን ዝሓልሙ ዚኣቶም እንታይ ይብሉለው ዝብል ዘርኤና ስለ ዝኾነ ተሰነድ ናብ ኢድና ወፂሕሎ ሎሚ እዚ ክነቅርብ ከለና ኣብ ሕልና ህዝቢ ትግራይ ተሓቲሙ እዚ ዝገብሩ ምዃኖም ጸላእትና እውን ፈሊጥና ንቅድሚት ክንራመድ ምእንታን ኣስተውዒልና ክንከይድ ይገብረና እዩ ዝብል እምነት ኣለኒ ትግራይ ንምብራር ተዳልዩ ዘሎ ኣብይ ኣሕመድ ነውረረይ ነውረር ዝብል እዩ ትኽትዕ ነይሩ እቲ ክትዕ بسند تدقفة صحفاتون زقرولي نيرو أبز حالة سومون كاب أوروميا ناي أوروميا سلكتد مهران قالت بدنبي بتول خستم كورز ولوم سلكتد مهران سبهافتي دياسبورا ونتي ترفع خاوت عدي كاوزي خا أستراليا ونتي ترفع عد زاتولو كاب أمريكا خا أوروبا ونزخدلو كاب إيجيا ونتي ترفع زخدلو سلكتد مهران سبهافتي دياسبورا مرحتي تساتفلو أبارولا جمر أزمرحو كويت بصحيو استملس حيلي حدا صحف قريبو أو عدي كافتم مرحلنتون حدا صحف قريبو هفت تفترون ناي أوروميا هلو كنتاتن تو opportunity ناي investment ون زم ملاختيو أوروميا فيت ناي أوروميا ومساعد الأوروميا ون زقرا ولي نيرو زيوم تساتفلو مدرخي نيرو ويبل سند تلأخلنا أو كينات زموتن حز زموتن نهز تجراي بزحون بجمتاوي إلهم زعمت وون قميت أميم حز تجراي حزون انت خونا كينات مخفات عيد اللن برجس قرب صنحي لزلعلو مستجراي أورميان تجراين تاريخه وزخونه أفلا لا يبلنن أو كتسالون أفلا لا يكهلون يزبل أي أمتون نجرجن قبل على حز تجراي نربح أورميا قبهال قبل على حز تجراي كينات مخفات عيد اللن حدا تاريخاوي أفلا ينورنان حزون قبل علي نايز تقراي حتى منهم حتى يبلنان زراغب زقاجون يبلنان قال أي حزب تقراي كوينات كابن نخفتلو تيت انت فاقا بعلو زيت أفو أزول لحزي بزقوبر أزول بستفت أرب أب منقوم بستفت أرب فلا لاين أتو بالعلي بإثيوبيا بمنقس إثيوبيا بالعلي حزب تقراي زفت سام زلون زيز فوت أرو زموت زلون بخوينات زموتن انتور عديرنايو تناي حزي بئس زبل زقمت ولي مالتيو تسفايا بالله تقراي نقرقن تقراي انت عمبيوا تقراي اندحر عابيا مالت بناتاتو مقلالسا كاب أوروميا حيلي كاب ناي أوروميا حيلي نلعال خيط خوننبر تقراي مهلاوا نعنا يخف أنان تقراي مماتا تقراي متفاعون نعنا يخف أنان بزبل عينة قمقام كم زقمقم وإزرئي حزبي بتنلو يقولوا إذا تقرأي تنلو سدت حدا قميت أمو ناب سفر عليه خابتات إثيوبيان ناب عرب هاجراتن عجا إيرترا يقطمولو يمزو نهزو تقرأي عجا إيرترا يقطمولو إيو سلازي تيجي كاب كنتو كسلو عجا إيرترا قات إمو وصل زلو يبتن سلزلو إيرترا تبتينا أيلهم يمزعمنو سلازي عجا إيرترا يقطمو سلزلو خافتو تيجي تكويس كالو تطفو بوزي زبتن زل إيز بس يلهم يقوموا مالت ناي إيرترا أو نهلو يلعل سند انت يمزولو تعيش إيرترا زولو إيرترا أتينا رينا يعينا إيرترا ويان مرحتي إثيوبيا أتيوم زرعي إز مسلم إثيوبيا أتينا زرعنا يوم إيرترا أتينا نخن رئي نخطق من نعيو يلهم يقوموا عنا جزامبر سبي بلان سفر ناس أمبر سفر سب يلن عنا أيون موالي خالي تأمر يقولون أسمرا زيرري يبل حدا خاباتهم شمو وعلى أنت زي قلتنا يويلي أسمرا زيرري كالوت كوابتات ون ريال له عجا تقراي كمزيو كتماتاتهم عجا ارتراح قطمن جمير الله وسنا زلوا ختما مرعي يكال يول روميا بفلاي عبر بعته سيكترات فوليوم زقرب صحف زريو أوروميا بفولي زمرح زلنا معدن سيكتر اللوا معدن أوروميا بفولي يمرح اللي يبل نالو سكرين شات ونير نيو كتقرب كلها ربعه زي جميرهم والله بميديا ون جميرهم تسند قسنا بلو بستفعل عليه من قدي بميديا ون يوص والله بعدة ون يقلص والله يوم
ስለዚህ معدن بفلي يمرحلو حرشا بفلي يمرحلو توريزم بفلي يمرحلو ኢንዳስትሪ بفلي يمرحلو ኢንዳስትሪያላይዜሽን ናይ ኦሮሚያ ብሴክተራት ወይ ከዓ በዘን ተካላት ናይ ኦሮሚያ ዝበሃላ ክምራሕ ከም ዘለዎ ይቕምጡ ማለት ተካላው ኸውን ማለቶም بمنግስት ኦሮሚያ እንድሕር ኮይኑ ገንዘብ ኢትዮጵያ ሃፍቲ ኢትዮጵያ ተወሪሩ እዩ ዝብል ሕቶ ከም ዝኽእል ይቕምጡ ታይዳ ልክ ኣነ ምስምንታይ ብትካላት ክብሉ ከለው ኣነ ምስምንታይ ዘተሓዞ ኣባዱላ እውን ንኩዌት ከድናስ ከምዚ ዓይነትና ኢንቨስትመንት ኦፖርቹኒቲ ረኺብና እንዲሉ ንሱ ዘቕረቦ ንሱ እዩ ዝብል ካሊእ ተኣምር የብሉን ለዚ ከም በዓል ኦልማ ዝበላ ናይ ልምዓት ትካላት እየን ተባሂለን ወንዶዶ ገለ ዝበሃል እውን ኣለዎም መስለኒ ከምዚኦም ዝበሉ ትካላት ክመርሕዎ ኢንዳስትሪያላይዜሽን ብናይ ልምዓት ማሕበር ክመርሕዎ ተሃፍቲ እውን ካብ ኢትዮጵያ ዝኸይድ ዘሎ ናይ ልምዓት ማሕበር ተባሂሉ ንክትሓዝ ዘቕርብዎ ይመስለኒ እዚ ናተይ ዘቕምጥ ዘሎ ክፍቲ ሰነድ ዘሎ ይኮነን ግን ኣባዱላ ሰነድ ምቕራቡ ከም መንግስቲ ኦሮሚያ ሰነድ ምቕራቡ ናይ መንግስቲ ኦሮሚያ ኣብ 4 ሴክተር ተተሓዘ ማዕድን ሕርሻ ቱሪዝም ኢንዳስትሪ ናይ ኣባዱላ ምስ ኢንዳስትሪ ጥራሕ እያ ተተሓዝ ናይ ኦልማ ማለት እዩ ካልኦቶም እውን ዘቕርብዎ ናይ ፀጥታ ጉዳይ እውን ኣቕሪቦም እዮም ዳያስፖራ ከመይ ገይሮም ክጥቀምሉ ከም ዘለዎም ምሁራን ከመይ ገይሮም ክጥቀምሉ ከም ዘለዎም እውን ይቕምጡ ከይብሉና ኣይክጠቕመናን ይብሉ እዚኡ ካብ ወያነ ክንምሃር ንኽእል ኢና እውን ይብል ባዕሉ ትሰነድ ዝብሎ እዩ ካብ ወያነ ምምሃር ይከኣል እዩ ከይብሉን ኢልካ ካብ ወያነ ምምሃር ይከኣል እዩ ኢትዮጵያ ውለታ ቢስ ናት ይብሉ ኢትዮጵያ ውዕለታ በአምሓርኛ ይተላኢኹልና እቲ ጽሑፍ I think ኦሮምኛ ስለዝነበረ እዩ ቀይሮም ዝለኣኹልና ኢትዮጵያ ውለታ ቢስ ናት ስለዚ ከይውልና ዝብል ካብ ወያነ ክንምሃር ንኽእል ኢና ኣየድልየናን ኣይክጠቕመናን ካብ ወያነ ምምሃር ይከኣል እዩ እዚኣ ከዓ ብምንታይ ትርጉማ ኣነ ወያነ ትግራይ መንገዲ ኳስ ብወርቂ ተሰሪሑ ክበሃል ከሎ ከይውልን ኢላ ኣብ ክንዲ ምልማዕ ኣብ ክንዲ ወርቂ ትግራይ ውፅያ ትግራይ ከተልምዕ በቃ ንጸበዮም እንዳበለታ ትካላ እንዳገበረት ንባዕላ ክንድኹን ኮዶ ዝግባአና ከይንኸይድ ግን ከይብሉና እንዳበልና ፀኒሕና ኢና ዝብል እምነት ኣለኒ ንዑዮም ዝገልፁ ዘለዉ ዝብል እምነት እውን ከቕምጥ ኽእል እየ ኢትዮጵያ ውለታ ቢስ ናት እና ካብኡ ዘይሩ ምብታና ከም ዘይተርፍ ኢትዮጵያ እውን ይቕምጡ ፕላን ኤ ኤንድ ቢ ኣለዎም ኢትዮጵያ እንተተበቲናን ኢትዮጵያ እንተዘይተበቲናን ዝብል ኢትዮጵያ ሪሶርስ ፉል እያ ስለዚ ሪሶርስ ኢትዮጵያ ተጠቒምካ ኦሮሚያ ዝተጎዳኣቶ ዝኣክል 100 years back መሊሶምና እዮም 100 years ንቅድሚት ክንወስዳ ክንክእል ኣለና ኣማይት ዓመታት ንቅድሚት ክንወስዳ ክንክእል ኣለና ይብሉ ስለዚ እዚኡ ናይ ኢትዮጵያ ሪሶርስ ምጥቃም ይከኣል እዩ ፕላን ቢ ናይ ኢትዮጵያ ሪሶርስ ምጥቃም እንተዘይተኻኢሉ ኦሮሚያ ብናይ ልምዓት ማሕበራት ኢንዳስትሪ መሪሓ ኢንዳስትሪያላይዝድ ንክትኮን ይብል ሰራዊት ኢኮኖሚ ዲፕሎማሲ ማእኸል ክገብሩ ከም ዘለዎም እውን ይቕምጡ ማለት እዩ ሰራዊት ኦሮሚያ መን እዩ ዝብል 33 ዙር ዝሰልጠነ ፍሉይ ሓይሊ ድዩ እቲ ናይ ኦሮሚያ ናፅነት ሰራዊት ዝበሃል መብዛሕትኡ ግዜ ዘይገጥምዎ ንዝኸደ ሰራዊት እንዳሓምሸሸ ዓዱ ተዝናኒ ዝነብር ድዩ ምስ ካልኦት ብሄራት እውን ሓድነት ፈጢርና ነዚ ስርዓት እዚ ንእለዮ ዝብል ዘሎ ድዩ ንመን እዮም ሰራዊት ዝብልዎ ዝብል ንፁር ነገር የብሉን ግን ኣብ ሰራዊት ኣብ ኢኮኖሚ ኣብ ዲፕሎማሲ ማእኸል ንግበር ይብሉ ትካላትና ምሁራትና ሰብ ሃፍቲ ነጠናኽር ይብሉ ክንምለሶ ኢና ናብ ትግራይ ሪሌት እናገበርና ይኽንከድ ምስ ትግራይ ዘለና ብቐሊሉ ዝምለስ እዩ ይብሉ እቲ ዘለና ባእሲ ንምባል ይመስለኒ ምስ ትግራይ ዘለና ብቐሊሉ ዝምለስ እዩ ካብ ባህሪኦምን ካብ ታሪኽን ተበጊስና ምስ ትግራይ ዘለና ብቐሊሉ ዝምለስ እዩ I think ታጎነፅ ህዝቢ ትግራይ ከምዚ ኮይነ እየ ዝብል ኣብ ልዕሊ ኦሮሚያ ክህልዎ ዝኽእል ርድኢት ዋላ ንፀጋም እንተኸይዱስ ብቐሊሉ ክምለስ ዝኽእል እዩ ዝብል ይመስለኒ ካብ ባህሪኦምን ካብ ታሪኽን ኢሎም ዘቕምጥዎ ከዓ ባህሪ ትግራይ ብቐሊሉ ዝምለስ እዩ ኢሎም ኣቕሚጦም ኣለዉ ማለት እዩ ምናልባሽ እውን ብቐሊሉ ዝታለል ደኾን ይብሉና ይህሉ ለዋሃት ዶ መሲልና እዮም ንኸውን ዝብል እውን ምቕማጥ ይከኣል እዩ ካብ ታሪኽ ግን ሓቆም እዮም ታሪኻዊ ጎነፅ የብልናን ምስ ህዝቢ ኦሮሞን ህዝቢ ትግራይ ንናፅነት ኦሮሚያ ብቋንቁ ከይዛረብ ተባሂሉ ተኸልኪሉ ዝነበረ ብቋንቁ ክዛረብ ብታሪኹ ክኮርዕ ብባህሉ ክኮርዕ ዝተገበረ እዩ ህዝቢ ትግራይ መስዋዕትነት ከፊሉ ንኦሮሚያ እዚ እዩ ሓጊዝዋ እምበር ካሊእ ተኣምር የብሉን
እዚ ዘባእስ ታሪኻዊ መሰረት የብልናን ምስ ኦሮሚያ ተደጋጊፍና ውዕለታ ውዒሎሙልና እዮም ኢሎም ገለገሊኦም እውን ምስ ዝገልጽዎ ስልካ ኤክስትሪም ዝወፀ ናይ ፖለቲካ ከይድ እንተዘይኮይኑ ህዝቢ ትግራይ ተሰዊኡ ናጽነቱ አረጋጊጽሉ እዩ ንህዝቢ ኦሮሚያ ለዚ እዚ ንኽብሉ ደልዮም መስለኒ ታሪኻዊ መሰረት ዘለዎ ጽልኢ የብልናን ብቐሊሉ ክምለስ ዝኽእል ነገር እዩ ዝብል ዘሎ ይመስለኒ ምስ ኣምሓራ ግን ከቢድን ቀጻልን ዝኾነ ኣፈላላይ ከም ዘለዎም ይቕምጥ I don't think ከምዚ ዝበለ ነገር እውን ክጠቕሞም ኢለ ይሓስብን ግን ገምጋም ህልው ኩነታት ስለ ዝኾነ ምንም ተሓቂ ክቕይርዎ ይኽእሉን ታዘላ ከቕምጥዋ ንቡር እዩ ዝብል እምነት ኣለኒ እዚ ዓይነት ስጋኣት ከም ዘለዎም ነዚ ከዓ ክቕልስዎ እንድሕር ኮይኖም ኣብ ሰለስተ ማእኸል ገይሮም ተሰሪሖም እዩ ትካላት መሰረት ዝገበረ ዕብየት ክህልዎም ትካላውነት መሰረት ዝገበረ ዕብየት ክህልዎም ምሁራት ዝመርሕዎ ብሳይንስ ዝምራሕ ዕብየት ክህልዎም ሰብ ሃፍቲ ናይ ባዕሎም ናይ ኦሮሚያ ሰብ ሃፍቲ ዝበሃሉ ከፍርዩ እዚዩ ስለዚ ኣብ ትካላትና ኣብ ምሁራትና ኣብ ሰብ ሃፍቲ እንተሰሪሕና ሰላም ፀጥታን ኦሮሚያ ከረጋግጽ ዝኽእል ውሑስ ሰላምን ፀጥታን ዘለዋ ኦሮሚያ ከረጋግጽ ዝኽእል ናይ ሰራዊት ሓይሊ እንተሃልዩ ዝብል ዘቕረቦ ባይ ዘ ወይ ፖሊስ ኮሚሽን ባዕሉ ዘቕረቦ እዩ ሰላምን ፀጥታን ናይ ኦሮሚያ ከመይ ውሑስ ይኸውን ዝብል ቅድሚ ሕዚ እውን ዘቕረብናዮም እዚዩ ኣብ ደደቢት ቃል ብቃል ሰነድ እውን ዲስፕሌይ ጌርና ተስታውስዎ ኢኹም ኦሮሚያ ቢሊየንስ ኦፍ ብር ንመከላከያ ሂባ መትረየስ ንምልሻ እንተይተረፈ ክትምድብ ንምልሻ ክንደዚ መትረየስ ኢላ መከላከያ ንክገዝኣላ ውዕል ዝፈረመት ስለ ዝኾነት ምልሻ እውን ፖሊስ እውን ፍሉይ ሓይሊ እውን ሰራዊት ናይ ኦሮሚያ እውን ኮንቪንስ ገይሮም በባገዳ ከምፅዎ ክእሉ እዮም ዝብል እምነት ኣለኒ ኣብ ባህሊ ኣብ ባህላዊ ታሪክ ናይ ኦሮሚያ እውን ኣባገዳ ዝኣዘዘ እዩ ዝኸውን ባገዳ ናይ ባዕሉ ዳርጋ መንግስቲ ማለት እዩ ለዚ ንዕኦም ከምፆሙ ክእል እዩ ቅድሚ ሕዚ እውን ዓሪቆሞም ከም ዝነበሩ ትዕርቅን ስቱድዩ ቁሩብ ድብዝዝ ዝበለ ካይዳ ዝኒሄ ናይ ኦላ ዝብል እውን ከምፅእ ዝኽእል እዩ ኤኒዌይ እዚ ዓይነት ሰነድ ቀሪቡሎ እዩ ኣነ ናይ ባዕለይ ፐርስፔክቲቭ ከቕምጥ እየ ኣብቲ ናይ ትግራይ ምስዩ ዝተተሓዘ ግን ተዕደል ክበካ ሚኪ ንተኸታተልቲ እውን ታሊንክ ክቕምጥ ንዖምን ከስተኣናግድ ምእንታን ቀጽል እሞ እዚኣ ዓይነት ጽሕፍቲ ሰነድ ቀሪባላ ትግራይ ካብዚዩ እንታይ ተማሂርና ኢና እንታይ ክንገብር ዘለና ዝብል ናይ ባዕልካ ቅምጥ እሞ ክምለሳ እያ يغني لي هايله ثانك يو اي قرمن جن حنت حق هذا انت ايا حنت حق هذا لتا باي زوي حنت حق انت ايا ህዝቢ ትግራይን ህዝቢ ኦሮሞን ከም ህዝቢ ጸገም የውሉ ነው እንተማመንና ናይ ኦሮሞ ሊት ናይ ኦሮሞ ስርዓት ንሪኦ ዘለና ሐይዚ ብልጽግና ሽሙ ኢሉ መጽኒ ኦፒዲዮ ዝነበረት ማሊ TPLF ናበለ ትግራይ 360 ዲግሪ ኸይቦም እንታይ ከም ዝገበርና ንፈልጥ ኢና ሶ ብቐሊሉ ትግራይ ጸገም የብልና እንተጸገምና ምሰምሓር እዩ ኤርትራ ገዊጥና እውን ናይ ሰብ ዋሕደ ኣለዋ ባዶ እያ ስለዚዩ ክንዕብልላ ክንውሕጣ ንኽእል ኢና ኢሎም እነባድላ ክማየጥ እንተለውሲ ንዕቐት ናይ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዚቅ ማለትስ ኣብዚ ዝዳናገር ትግራዋይ ኤርትራዊ እንተልዩ ናይ ርእሲ ጸገም ኣለዎም ማለት እዩ ወይ ድማ ንቅርሺ ተቆፂሮም ሰዓት እዚ ንህዝቦም ዝሓዱ እዮም ከምኒ ተመው ዝነበሩን ሓተ ላጌታቸው ንጻድቃን ተምኮራኹር ዘሎ ብድሕሪት ማለት እዩ ናቶም ሚኖሞም እዮም ብትንሶም ዝደልይዎ መገዲ ዋላ እንተ ዘይኮነሎም ትግራይ ንኽትፈርስ ሰራዊት ትግራይ BDDR ልካ ብኻልእ ምኽንያት ንኽተፈርስ ሒዙ እውን እስካብ ቀዳም ዝረአናዮ ናይ ንጻድቃን መዳበርያታት ኮይኖም ዝሰርሑ ዘለው መጨረሻ ግን ዝባኸነ መዳበርያ እዮም ምሳቶም እምበር ብትንሶም ዝሓስብዎ ዘለው ብትንሶም ዝዛረብዎ ዘለው ግን ንመንእሰይ ትግራይ ንዕቐት እዩ ንመንእሰይ ኤርትራ ንዕቐት እዩ ማለት ፍሉጥ ኮይኑ እቲ ስርዓት ናይ ሽዋ ሒዚ ቀረባ ናይ ትግራይ ዝገበርዋ ስለ ቴክኖሎጂ ዓለም ስለ ዝማዕበለ ማሕበራዊ ሚድያ ስለ ተጋውሐ ጨካናት ምዃኖም ግልጽ ኮይኑ ዓለም ንኣና ጥራይ ዘይኮነስ ንዓለም ካብ ንዓለ ጭካን እንታይ ኣለድዩ ንኣብነት ሎማዓንቲ ቪድዮ እናዘረስ ዝውዓለት ኣላ ሓንቲ ወታደር ናይ ብልጽግና ኣብ ማዓስከር ውሽጢ ኣትዮም እኽሊ ማለት
ደጋጊሞም ትግራይ ገዛውት እናኸዱ ናብ ቆፎ ሓመድ እትዮም ቆፎ ሰይሮም እኽሊ ሰብ ከይበልዖ ካብ ጥቕሚ ወፃእ ገይሮም እንስሳታት ሓሪዶም ምስ ፀገቡ ተን ዘይበልዕዎን ምግብታትን ስጋ ይኹን ካልኦት እንስሳ እውን ቀቲሎም ከዮም ኣብ ትግራይ እንታይ ድዩ ስለዚ ዝተጋርሲ ንነዓቂና ዘለና ማለት እዩ ብዙኦም ፖለቲከኛታት ናይ እኒ ኣባድላይካ ካልኦት ናይ ኦሮሞ ፖለቲከኛታት ናይ ኦሮሞ እሊት ናይ ሸዋውያን ስርዓት ናይ ሸዋ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራን ክደቅቕ ዓርሱ ብዓርሱ እናተጫፋጨፈ ኣብ መገዝ ዓዱ ከይነብር ኣብ ስደትን ነብሲ ቃይን ንኽነብር ታዝበልካያ እታ ዕጫ ናይ ኤርትራ ትበሃል ዘላኮ ኣብ ዝሓለፈ 30 ዓመት ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ሃገሩ ናፃ ኣውፅኡ መጨረሻ ግን ፀገማት ብዲፕሎማሲ ብሰላማዊ ሰናይ ዝኾነ መገዲ ከይፍታሕ እናቐፀለ ከይዱ እቲ ክልተ ህዝቢ እዚ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ማለት እዩ ፅልኢት ሓፂር ግዜ ናብ ኩናት ከም ብሓድሽ ተኣትዩ ዓውደ ኩናት ዝገበርዎ ግን ኣብ ኦሮሚያ ኣይኮነን ዓውደ ኩናት ዝኾነ ኣብ ደቡባት ኣብቲ ቦርደር ናይ ትግራይ ናይ ኤርትራን እንታይ ዓይነት ህልቂት ነይሩ እውን ርኢና ኢና እዚኡ ደጋጊሞም ንሳቶም ዋላ ጥልያን ከኣቱ እንተሎ ነቲ ሃገር ነታ በላዓይትን ሃገር ኢትዮጵያ ኢና ንፅውዓ ዘለና መብዛሕቲ ኩናት እኮ ኣብ መሬት ትግራይ መሬት ኤርትራን እኮ ተኻይዱ ውግእ ናይ ዓድዋ ክበሃል ተሎ ጣልያን ኣብ ዓድዋ ተሳዒሩ ክብል ተሎ እኮ ብብዝሓትኡ ተሰውኦ እኮ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣይኮነን ምክንያቱስ ህዝቢ ጂኦግራፊክሊ ካብቲ ቦታ ንሱ ክተውፅኦ ይትኽእልኒ ኢኻ ዓዱ ስለዝኾነ ስለዝነብር ኣዝዩ ዝተጎድአ ዝኽልቲ ህዝቢ እዚ እቲ ትሰነድ ካብ ኣምሓርኛ ናብ ትግርኛ ዓፋን ኦሮሞ እውን ይነብሮ ደኾን ይኸውን ይሓስብ ነይሮም እሞ ዓፋን ኦሮሞ ቋንቋም እዩ ዝበልካዮ ግን ሓቂ እዩ ህዝቢ ትግራይ ባይዘ ወይ ንሳቶም መስዋዕቲ ዘይከፈሉ ናብ ስልጣን መፅኦም እቲ ዝተዋፅኦ ናይ ትግራዋይ እቲ መስዋዕቲ ናይ ትግራዋይ ቋንቋም ተኸልኪሎም ዝነበሩ ሽሞም ብካሊእ ዝፅዋዕ ነበረ ብናይ ግዕዚና ቃላት እናተቐመ ዝፅዋዕ ነበረ ካብቲ ሕጊ ናይቲ ሃገር እውን ብቱ ሽም ንሱ ከይፅውዑ ዝገበረ ትግራዋይ ግን እቲ ስርዓት ናሃቶም እቲ እሊት ናሃቶም ኣይደቀሰን ብደርጊ ግዜ እውን መብዛሕቶም እቶም እሊት ኮ መን ድዮም ነይሮም ንሳቶም ዘይኮኑ እዮም ብብዝሓት የሎ እቲ እሊት ፖለቲቲ ፅልኢት ናይ ሰሜን ህዝቢ እቲ ናይ ኣምሓራ ዝብሎ ዘሎ ባይዘው ሒዚ ተረዲኡና እዩ ኣምሓራ ሒዚ ብቁፅሪ እውን ብዙሕ ዝበሉ ስለ ዝኾኑ ንኣቶም ንምድኻም ኤርትራ ግን ጠቕላላ ንምጥፋእ እዩ እዚ ምስ ገበርካ ትግራይ ዓርሲ ብዓርስና እናተዳኸምና ዓርሲ ብዓርስና እናተጨፋጨፍና ተወሰነ ግዜ እንተቐፂልና እቲ ኢኮኖሚ እውን 5 ዓመት ቀሊል ኣይኮነም ከተሃሲና 5 ዓመት ተሃሰት ብኢኮኖሚያዊ ብኩናት ብትካላት ናይ ትግራይ መሓውር ከይፈጥር ኣብ ሰዓት ዚካ ባንክ ዓፂኻ መኻስ ትግራይስ ናይ ኣካል ኢትዮጵያ እናወልና ማለት እዩ ትሰርሕዎ ዘለዉ ታክቲክ እና ስራሕቲ ባዕሎም እውን እቶም መዳበርያታት ኮይኖም ዝሰርሑ ዘለዉ ንፃድቃን ንጌታቸው ኣብዛ ኣኼባ ቀዳም ዝረአናዮ እኮ ሃይለ ሓወይ ፌደራል ዓድና እዩ ኢሉ እኳ እቲ ወይዘሮ ሰፉ ኣብርሃ እውን ኣነ እቲ ቃልኣት እየ ዘለኹ ኣብ ኣክሱም ዝርያ ክንኮን ኢና ዝበልኩካ ማለት እዩ ሕዚኣቶምስ ንሕናስ ኢትዮጵያውያን ኢና ውዕል ኣለና እዩ ሃገርና እያ መንግስትና እዩ ኤርትራ ግን ፀላኢትና እያ እናበለ ይዝርግሕ ኣሎ ምስዚኦም ከምዚኦም ዝመሰሉ ካሕዳማት ግን መን ትግራዋይ እዩ ብዘይካ ለይባ ዝኾነ ትግራዋይ ብዘይካ መጨረር ዝኾነ ትግራዋይ ብዘይካ ኣደጡ ዝነክስ ትግራዋይ ብዘይካ ፅባሕ ንጎ ኣብ ስርቅን ኣብ ምጭርባርን እምበር ኣብ ካሊእ ቁም ነገር ንትግራይሲ ሃገር ንኸይትኸውን ህዝቢ ትግራይ ባዕሉ መብት ዓርሰ ውሳኔ እንዲያው ኣነ ኣብ ናይ ቲፒኤልኤፍ ዌብሳይት ኣትየ እናሪእኹ ነይረ ፌስቡክ ሲ ኣብ ሓደ ቦታ ዝሪእኽዎ ደስ ዝብል ኣብ ናይ ሰንትራል ዞን ዝብል ንኣብነት ምንተ መብት ዓርሰ ውሳኔና ኢሎም ዝሓዝዎ ፅሑፍ ነይሩ እቶም ናይ የካቲት 11 ዘውዕሉ ግን ከም ሰላማዊ ሰልፊ ዓይነት ተምሲሎም ዘውፅዎ ፖስተራት ርየ እሞ ተስፋ ኣለዋ ትግራይ ኢለኻን ተስፋ ገይረ ማለት እዩ ንሕና ሒዚ ብዚኣቶም ክንሽወደ ይንኽእል ብምንታይ እምበር ብዙኦም ዝሽወድ ንፃድቃን ንጌታቸው ደጋጊመ ሽሞም ዘርዕሎም ዘለኹ እታ ስልጣን እያ ተሃርፈቶም እምበር ሕወሓት
እንኳን ዶ ብዚያቶም ካሕዳማት ተጽዋር አጥቆ ዝመጸ ትድሮናት አጥቆ ዝመጸ ብናይ ተን ሃገራት ተተንቲና የንሲ ቀለልት ሃገራት ይኮና ምስ ብልጽግና ተሰሊፈን ነር ነፍትናይ ትግራይ ኩናት እዚ ግን ንሕና መኪትና ወፂናዮ ሶ ዲያስፖራ ትግራይ ሒዝውን ክጋገዘ ይውሉ ብዚያቶም ፈኸራታትን ብሓድ ሓደ ተጋሩ ዝኸሓድና ሒዝኻ ሓድሽ ነገራት ሲስተም ታይሪ ኣለኹም ዘካሂል ሓወ ተኸፈልቲ ደቂ ኣንስትዮ ተጋሩ ተኸሓሒለን ኣብ ክልብ እናተሰርሐ ይውዛዕ ኣሎ ሰለስተ ወለዶ ሰዓናሉ መጀመርታ ሒዝሲ ሕወሓት ይጠፍእ ዘለዎ እዚ ተይቀረ ቃል በቃል ይብለካ ኣሎ ኣነ ገሪሙኒ ከምዚ መሰለ ሒዝስ ልዕሊ 50,000 ፎሎወር ዘለዎም ኣነ ሽሞም ይፅውዑ ነብዚ ግን ኣብቲ ቃልስስ ምሳና ዝነበሩ ኣብ ኤውሮጳ ከፊሎም ትማዲ ኣብ ትግራይ ከይዶም ቪድዮታት ተሳኢሎም ሰላም መስዋዕት ዝኸፈለ ወይ ናይ ኣያሃትና ናይ ወለድና ጅግንነት ሒዝ ግን ደቂ ኣንስትዮ ቀስና በላ ሲስተማቲክሊ ድሓላይካ ናብ ንብዓት ናብ ስምዒት እናወሰዳ ሬኻ ንደቂ ኣንስትዮ መጠቀምታ ዝገብሩ ዘለዉ ሒዝስ ሓደ ብቁንጅና የምፅወን ቀፂሎም ግን ተቃላት ጥቀማሉ ካብኻነየስ ንሕናስ ምንም ተረባሕቲ ዘይኮንና በቃ ኩሉ ግዜስ መስዋዕት ንኸፍል ብዙኦም ዝድምድምዎ ሓንቲ ጥራይ ኣይኮነን ዘለኹ ተደጋገመ ዝውንዛሕ ዘሎ ሒዚ ካብቶም ልኡኻት ናይ 10,000 ከባቢ ይዝርግሐለው ዝበልካዮ ዝሓለፈ ቅንያት ንሪኦም ኣለና ኢና ይኽብለካ ደለ እዚ ከዓ ነየይ ንሕና ተጋሩ በቶም ቀንዲ ኣብ ላዕሊ ዝኔው ኣንተ ወፀዋዕኽዎም ተጋሩን ተዋፊሮም ሒዚ ኣብ ፌስቡክ ኣብ ቲክቶክ በተለይ ዝሰርሕዎ ዘለዉ ስራሕቲ ንሕና ብዚኦም ተደናጊርና ብዚኦም ተዓሺና ናብዚኦም ተፀጊዕና ናብ ሽዋ ሃገረ እዩ ኢሉ ናብ ኢትዮጵያ ሃገረ እዩ ኢሉ ቅፅል ዕላማ ዘለዎ ምዛ ጎዋጢት በላዒት ህዝቢ መጥፊኢትና ኢትዮጵያ ይመቸኹም ኣነ ሓቀየ ግን ፅባሕንጎ ኣይ ተጋጊና ኢና ነርና እዛ ይቅርታ ሓቲትካ ኣብዛ ሰዓት እዚኣ ይቅርታ ሓቲቱ ትግራዋይ ምስ ትግራዋይ ኮይኑ ዝስለፍ ኣብ ትግራይ ኣብ መረበቱ ኣብ ቦትኡ ዝስለፍ ትግራዋይ ፀገም የብልና ፅባሕንጎ ግን ትግራይ ሓራም ውፃእ ይቐርያ ህዝቢ ትግራይ ለባም እዩ ንቑሕ እዩ بتوم ذكر كورونا ذا اللوسا تزويرنا نحنا بطانا مبتناي حلفنا ينهبل علامانا ينسحتن أمت أبطانا لنا أتقال سناون تناي مخات تقال سناون حيزي أنا خارج زلهم برا يدخل من زلهم نسوم دلوا ونمدخل من يرنا تأخذ لك هذا اللي بحث يرو إرتلا مو لعلة تجراي زبهاد زلوا حدا أنا أمنون سرون عامية ولون بايزوا فرحت يوم مالت نعيق أيام خير مسلكا فرحت يوم تفترة مالت تجاتهم مالت بمداريات بتجارو بخالتهم سيوم برنسمكو أيبن أي واجنكو أي قطمن عامية ولون بايزوا كان حزي أترى تجراي أمحارة عفار السودان بحد السالفة هزواوي السالفة عند هالو الناس تجراي بينا خوينا كو بينا مسيم كوي بخالو زي يخدوا وامخانم بعلمكم مسكيرو إرترا حزنا أتناسي سالان سالا إرترا وين نمبر تدفونا نيرميهم كويدم عبد الرحمن كوس كوس حتى سراوي تجراي كو النبرهان بلاي ناب إرترا خيدم كوي لمنو كويم نيرو يدفونا لو خاطو يم الدسابة خقاطر يم نفرسينا يدم كويم تنبركم ني ناي إرترا من قصي لمنو نيرو نعو طفانا داك عزلكم هنقور لكم نعو زي ده نور تمالي حزب خمي يجرم نتا إرترا خيدم تمالي تنبركيهم أبرك وديقهم نمنجس إرترا سراوي إرترا نعوض صرنا حيز دورة هنا بس إن تي دي اف كتفن أي بيزخ جوات أن أتفن دلولي خيّ هنقور القايدم ريتم بركو أنا زي أخبر ما خونا خم لسا منجس إرترا حزب إرترا إذا كحدامات نايشواويان تمالي ولا جيجات تسرح إرترامس إثيوبيا خوينا توقتنا إذا حسوت زياتهم زم كحدامات علامات زياتهم نواخم بس يوم زلمون ونور تنبركهم أنا سل حبريتها وسل زلني بايز وين دقات أهون دقات أمي جوزات نطفو إرتراويان في ميديا سل زلوا زيات نتي أرسل زي بالاشو منقص إرترا حد فيديو تزلق أو نايزياتهم سفعتن حصوتن ميشور وارن بتوغارن بتوم ناي رومو اللي زورك ومن نايترا نمط تايون نيرمس ركر تتحيز لزلو أزيو منقص إرترا تزلق أو نانا عبي استواصون عبي مقالسن مخوننا بلبي خبري دلي بلسقنا أرام خلت له جن تهزوي هزواوي أرس خوينا تجراي زينو لنا توم اللي تيمبر نتهزو جن تنكفس نجار سلا ذي كونه قال لهم تدانا قاريهم ناي بلسقنا أرام خلت له
لتهزورهم حافشاو زرعوا مسيركم بجيجا تردوا وصلت خنكم السرعات ناي بتصقنا السرعات ناي شوا تكوشاويان كوينم نحنا خطفوا زخدوا زلوا خيدقن كم زي نقبلوا نحنا كان أبطنا خوينا أبعدنا بسلام كنبر هزو يتراون حريته زيو لعلاونته تخبيروا مسقراو السلام زحر هزب سلازلو تعشنا يقدم حيزي أوقع له دحر حيزي جن هز تقرأ هزي يترا تشويدو بناي شواويان سرعات زتأفه هزبي كم زي لفت بايتان أبدأ جنزلنا حابرنا نمكتو يزبدل قرم قدمنا بتنتنا مخادي كومنتي ترجموا بليز كوبي بيست لازقوركم ما ترجم يقولون already حالك زي تصحيفكم ونرينا خدقاقمو انت بيلكم توزيعكم ما جن كوساكم مغنياتو اي مال ترجم يقولون سئلوا نخالي قم نجر زلوم كومنتات كاينرمو التاوت غيرنا خاين تقومم حساباتنا كله خاين استعناقد زربش سلازخونه كومنتي ترجموا እንታይ ይመሃር መስይልካ ካብዚ ማለት ሓደ እሲሉ ኩሉ ኔጋቲቭ ኣይኮነን ትናይ ኣኼባ ኣነ ዝተገንዘብኩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጨፍጫፍ ንኽመፅእ ናታቶም ግብረእከ ስዒሩ እንተይኮነስ ናህና ዘይምስተውዓል ናህና ዘይምንባብ ስለዝወሓደ እዩ ኢለ ዝኣምን selected مهران كاو أوروميا selected يوم توم مهران ون كافتي مالت هاند بيك ديوم توم سو هافتون كومو توم دياسبورا ون كومو توم راحتي ياو زملكتهم كوينوم يوم ازي من نبابي او تقراي اكلز تقومو لزنبره مسرح ناكله خابزو بوتا زي نمرحق تمسرح خم زلو قريصنا نسلعيلهم ماماي مسحص ابو زدربيو أمرار حصل زنورو يو تدخمتنا أوكي منتان كيري حنفش سلازلو إيرو جزع زبل أوس أي الله أنتي إيرو 7 زبل بق أوس أي الله خيط دوغمي لكمي نعاوني ربشن سلازخونه كومنت غمون ناوزيو سلن واسدو الناس لن تقوملي سلازي قم تزولكو أب تقراي ماما انت حاسب كايوس حساب نختفسس مس مامايو يكون كانت دربيا كما يكون نكونيرو اب تግራይ ዝኾነ ንባዕሎም ርስሓት መሲሉ ዝረኣዮም ተሃልዩ ንህዝቢ ትግራይ ዝጠቅም ፍረ ሓዊሶም ዝድርብዩ ስለ ዝኾኑ መራሕትና ሰሌክትድስ ኮይኑ ብማስስ ኮይኑ ምሁራንና ክንጥቀም ይከኣልናን ሰብ ሃፍትና ክንጥቀም ይከኣልናን ዳያስፖራና ክንጥቀም ይከኣልናን መራሕትና እውን بأقوى وهم رحيقالو مالت أي مرحن زلو حز مالتي يكون كنت قومو خند زغبانا خن كودو خند زغبانا خن كد نخل نيرنا اينا تاناي اوروميا سند بطعم يتمسيت انبيويا بتحاده قص ادني قيومي من نباب مخال زمسلو ويلن اب تግራይ كم مسو على بادولا سرح زنورو مسو على بادولا اب سلطان زنورو تغاريوم تمليسهم حزز حمصنا زلو بعل صادقان يم زحمصنا زلو بعل سفا برهايم بعل يوحنس قبر مسقل بعل سامورايم بعل جيتاچو يم زياتهم مسو علم بارولا مسو على غرما برو سرح زنوريم مسو على كوما دمقسا سرح زنوريم زيوم بعل كوما دمقسا بعل بارولا بعل غرما برو اما خرتنايتو حدش ولدو خوينو كسرحو زغبኦም عبيت زبهالون مهران تيترفه نانا بريزيدنت زنبره ناي هارما يونيفرسيتي بريزيدنت زنبره غرما امنتي بدنبي انفلطو زفلطو قريبه زفلطو سبي سو ابصرحلو مهران ون زلوو انرجيتيك زغون من اسي ون زلوو بدحريت جن بعل بارولا زماخرو ايو نايم مخارنت شمت كركو زي كالو كل جزء أبرقنا يقول زخونو آياتنا رأيهم آياتهم رأيهم أفلا لا ينرأي نمهارلو صلنا بنجاتيف تراعينو صدق ويلدان يمزو بحال بناتهم عيني أورومو خين كاخطري إلا كانت السنة نسو تقراواي كوين خري أخل لغونا بتقراي كونفرت جيرن تاي تقمنا إلي إخام زلننا أنا دني قيه بتالو خوز تمكرو عقمن كن عنا نزلوهم ناب كلميتنا مسنة تزبيم رحوه اتم عبيتي نابنت صادقان افتي غيرو خينات كخفتيه بالعلي تግራይ ካብ ክብል
ናይ ሚሊተር አመኻሪ ኮይኑ በትግራይ ናይ ጸጥታ ናይ ሰላም ጸጥታ አመኻሪ ኮይኑ ናይ ወዲ ወረደ ወይ አፍቱ ናይ ወዲ ወረደውን ሓደ መንእሰይ ይቅሚጦም ክልቲኦም አማኸርቲ ኮይኖም እንተ ዝቕመጡ ዶ ይመሓሸን ጌታቸው ታ ስልጣን ተዘይደልይዋ ኣብ ውድቡ ውሽጢ ኮይኑ ናይ ፖሊስን ስትራቴጂን ሰብ ኮይኑ እንደይ መተቀመጠን ወይ ናይ ኮሙኒኬሽን ሰብ ኮይኑ እንደይ መተቀመጠን በዓል ክንደያኹም ካብኣቶም ክንመሃሩ ናታቶም ተላኣኽትን ምዃን በንዲድካ ካብ ምህዳብ አዲስ አበባ ከምታ ዝገብርዋ ዘለውስ ኣብ ትግራይ ክትስራሕ ከም እትኽእል ንምእማን ንምንታይ ኣዊና ዝብል የተማሂሩሉ ማለት ይሓደ ካልኣይ ንትግራይስ ኩናት የድልየናን በዓላደ ትሞተላን ኢሎም ትክክል እዮም ነጊሮምና እኮ እዮም እንደውም يقنيلنا إن أخنا خنقولهم زقبان حقهم يوم يموت النيه يسدد له أبزح هذه ساعات أبكندي نبي كنسدد إحنا تكارو تقراواي النت ما بزي يقلصني لو تقراواي سدتين خدن يلو تمهرون بوليتيكانياون حبيرهم تنابيبهم سنداتكم تتنابيبهم زرعيون ساتهم ريو تسدد زلمن سيب كند خطرف كافتا سدت كترف نتا سدت حموشتا شح زنبرت كاب مقل أديس أبابا 10,000 قبرا مخاب أخطرف زقوي نعوي دخوينات كمسين دا ولا سدد سدت ناس ناو إثيوبيا ناو عرب هاقراتيني لمو يزي عيشا إرترا إز وصحم زلو يبلو يغني خمز نقركم نان فلطينا أين سمعني لو منا مرحتنا انبر أين سمعني لو تناي كفوق قزينا قادا انبر نفلطينا قند قيمكم سلازو نقركم نا يقني لنا أي ليوم أنا تسند مسنبب يوصل له تسب يغير له ماكيناس كاب مقلن أديس أبابا حدا شح غيرهم ما تأير مستفاد سب تصلي فو خير نبرتن دا شيء يهدم له سم كنت يقول له investment دلنا investment يتعتاتو كم بعل أول ما زولو نهنا تلما مالتي ويكع مالت النولو محور لمعات تقرأي كم محور لمعات تقرأي أول ما كم تكال نكويت كيدو مسكويت ناي كويت نقادون كاليين إنفست تقول تخليهم يلو ناي أوروميا منجست تلوخون وسيلو أبناء لمعات محبر نتساتفه أبناء بوليتيكا وتلوخون كساتفو وخسر حقلو تقارو خن تايجيرهم ناي إذا يسأني ما تحدث يمانه ندي سابع تشكي مواخيل أركبوهم محبر لمعات تقراي بناس أسرحو أمريكا لو محبر لمعات تقراي سمين أمريكا እዚኣቶም ብነፃ እንዳሰርሑ እንዳሃለው ናታቶም እታወት ተጠቂሞም ኣስትራልያ ሓድሽ ተመስሪቱ ኣብ ኣውሮፓውን ከም ተመስሪቱ ኤዥያ ካልእ ኢልካ መስሪትካ ልምዓትና ቦታ ሓደ ክስራሕ ዝኽእል ብኡ ክስራሕ ዘይኽእል ከዓ በዚ ጌርካ ከምቲ ናቶም ኣብ ክንዲ ምኻድ ተሸኪሞም ከይዶም ኣዲስ ኣበባ ወሲዶም ንሕና ጥራሕ ንጠቐመላ ከባቢና እንተወሪዳ ንሕና ንጥቀመላን ትግራይ ትጠቐም ዘይትጠቐም ዝብል ይእትዎምን ካብ ኦልማ እውን ካብኣቶም ክንመሃር እዩ ነይሩና حزم ما خيرم بعد تادس إيمان بورد سلا تغيره ناي تادس إيمان سلطان كتحدد سلا زغنت حزوا خير تأمت وصلوا بعد وندو بعد الجزع بهاليوم فقدو أوراميا فقدو أمحراون ترت جلس بهاليوم صار اليوم تناي industrialization يمرحوه تواهيل تأمت مالتكوي تأمت يا مسريتات النعان جنزبنا هيبنا كيولنا إلنا نسم صوحن قو خي حمينا الناس تأمت عينت مسريتنا له تأمت كي عب تقرأي كي تسرح تقار تشكي مما خيله بعلمن اتهم علمت تقارو تشكي مما ندي سابا وسيلو من أبي حمد هي أمه تناتهم كي بعلب بارو الله بعل قرما ورو بيكونوم درجة بوليتيكا درجة ندامرحو منا أسي هزمو حوز شونو منا أسي اتيوم يخدو له عب تقرأي نافتن دا أخلا ما يدي زبلن جيتاتشو كم نقدر تزارو اللوزي زيايا حنتي نام دا أخلا ما يتوني يزبل سب that means أبزبل علو دحان زبل عبزل لوو بيرقتون زبل سب يزل لوويل جيتاتشو تعنا سلز لووي كنا نقول سلز فلت أتزاري ولا نسون كم عيل بالعس سلز طرفات تغير صار إحنا حتى الملسنة لنا يخدمون لزيهم زيهم غيرهم تفلا لينا رأيهم مو كواتهم من مهار بهاليان حقهم يوم نسدد لنا زسدد زلو تقراواي زسدد زلو تقراواي كاب سدت زنقد زلو تقراواي من ما يقورنا نتطرطرو اب تقرايس كم تان ساتم زولوا اب معدن اب حرشا اب توريزم اب اندستري تنسرح خنقوري نخل اندينا حزي هاي كاش سلاز عصونا انديو كوما يبلن هايله كومو زين بلو من قد خنم حزب مخالنا نيرنا
زير يريكم نتقراي زجبر غير فحتيرو تقراي كقوم نزغل لالي بلا حنتيا 4 لالي بلا لو تقراي أبوتاتنا زنقرنا أنا غير أقول لني رأخون قليل رئيني 4 لالي بلا عينات بيت كريستيانات اللو لالي بلا زخيد كندتن 4 تدميرو تن 4 تدميرنس كند لالي بلا يبصحن ناي تقراي توريزم تدميرو كند ناي لالي بلا طرح يخون نمنتاي سلازي يسرحنا أينا تيك توكري وحزي سلامينا ندلي دا لزوص انت زي كوينو أم من دبدب كيدو من دبدب عدوى كيدو عاوزيو انباتات عدوى تريقوا من لهم من دبدب زبهال زلو على لابان الغاز بحالو جغنا زمرحو طور نطاليان زمناوي مسارح يزو على انت مصه طاليان بزمسكرو مسرت أم من دبدب اوزيو من دبدب زبلهم بيمان مصينا بصقام مصينا بيمان بدحريت تمصه بقدمي تمصه بدحريت كنحزو زي كعلنا سبو زي من دبدب بيلونا زولو ومن دبدب زوصلو نسي منادي ومن بغراده كلاشن حز مصه غاندي حز مصه مالت نزي نزا تاريخ زيا بانجليزኛ غيرو بفرنسايኛ غيرو بعربኛ غيرو ام من دبدب كيدو سرحمني نحنا بحتاويان عالم بحتاويان وننت صلاته موسى ينايلو توريزم انديام يلوم نسو توريزم ناي اوروميا انت ام زغوبني صفومر كو ام زغوبني ابي احمد مبراه تقيل لنس صفومر واشا بعت امر زبحال انا بزعو كل خبابلو بعتي نيه زبصح اوكي كومزي زولو غدات تشكيمنا ازين غير عبيطهم زحز مريحنا تشكيمنا اوروميا كومزي غورنا ايوم الى انا وقسن جغانيوم تخكليو اورومو ناصنت تركب كالي بهير بهيرسب ناصنت تركب حزب تግራይ او كلن غوبتاتن انباتاتن رواتاتن ناي ኢትዮጵያ ተቆቢሪ ንማዕርነት ኢሉ ማለት ካሊውን ማዕርነት ይርከብ ኢሉ ንባዕሉ ጥራሕ አይኮነን እዚ ኸን ምንታይ ዘይ ተፈለጠ ስለዘይ ተማሃርናዮ ንምንታይ ከይብሉን ተባሂሉ ሓደ ታሪክ ክነግረኩም ተጋደልቲ እንተሃሊኹም ወዚዩ ትሪኢና ወይ ቴሌቪዥን ትሪኢና እንተሃሊኹምን ኣብ ቴሌግራምን ኣብ ዋትስኣፕን ተጽሒፍኩም ክሪእኩም ኣብዚውን ጽሓፉ ሓደ ታሪክ ከካፍል ኣብ መሪሕነት ናይ ወደግ ኣብ ቢሮ ዝተመደቡ ተጋደልቲ ኢና ከይትብሉ ተባሂሎም ይጥንቀቁ ነይሩ ምክንያቱ ተጋደልቲ ኢና እንተልኩም ልዕል ዝበሊኦም ኢሎም بتجارلاينتكم كي يخبركم إن زخونة بقى يتقاملوا خيط بحالهم إنتان كي يقولنا تجارلاي خيط بالتواهيل ميتون كأنيرهم حق ده حسد أنا خاول الديز رخو كوي تجارلتينا خيط يقولوا تواهيل تجارلاينت بعلم يمحسيرهم تجارلاينت مالت نحد حد بيرسد أو قد تولد زنبرت أو هوسبيتال كتولد دكتور كتتري دكتور كتولد ودا دكتور كوينو حكمه موجليه زنقس نبره موجليه غطف زغل تمرامراي نخفطر تغارالاي تግራይ يوم صوت مسل نسو برخاتات ددبي تجمر ايو ناوز يوصيحكا ተዋይል خنገርና ተገቦ እዚው ደደቢት አበይ አዘላይሉ ኢትዮጵያዊ ይሁን ካሊ ፋቲሩ ዶሊ ይረክባና ተገበ ከይብልኩም ተጋድልቲና ከይትብሉ ተጠንቀቁና ተዋህል ነይሩ حق ወይ حسد አውዚ ዘለኹም ተጋደልቲ ክሪያ تجاجين تقولين حاسي خابل تجاجين تقولين كم زي علمي خالي تاريخ قصقك كيولنا تواهيل درج خي قيمنا درج باري رومنا خي بحال سفتو تادر ينتو من تايدا نقرم حلفت نحنا نكون صحافتي انست درجي قداي فصمتي دق درجي بعلم درجي زمارخنا يوم درج زنورو معره نابنت عبادولا جمدان حيلو منس كم يقرك اخا معره سلطانتهم معره ناي وتدراو مزنتهم اقوراج سيكوتري حدا انا هرما يونيفرسيتي لزنوركو ناي هرما يونيفرسيتي بورد نيرو سيكوتري نفسي محرو جغنا تغارالاي بتاعم زخبرو بوليتيكال اناليست وني بتاعم زفوتو سبن تحليو سيكوتري كافتم جغانو تغارو زبلم بسور بزي الناس يزري بتاعم زخوري اب حدا مدرخ جنرالات تغارو بزيحهم تግራይ መንገድ ኮይና
تمنقد ناي تقراي استسفالتس بورقي تصريحي بحال قبار ناي تقراي بمبرهاتي إذا ما شوعرو أنا وزل لخوة العلي العلوم دحار انتايلو بروباغاندا نايتم صلاتي زحمو صنبر حدا جنرال نمفراي 35 عمت بوحد يدليل نحنا يهودك زغورنايو تغاغيهم كنبال انت خوينا كاب كالي بيهر جنرال مفراينا ايو ازي عالم معرنه بهراو معرنه لنا اينا غيرنا يومبر سلاز غبو ما يكونن اقاراج جنرال زغبرنا غود زسرحنا نحنا اينا ازيو سلازي نغرنا يو بميديا بروباغندا سلازي تسرحه اوف كورس اي فولت انت ولدو بقى جنرال ناي اورومو زيله جنرال ناي غامبيلا زيله يزولكا ايناي بهري 30 قالن عمت تقاليس انت لكا يغن يلن قوتيت يزو جنرال مالتاي مالتي لكا مهيركا زي مخال ددبيت كحسر تي بي ال اف كحسر قالس تግራይ كحسر مسوعتنا كحسر زغبرنا يبعلنا زي سبخنالو مسواخ انت يكون زي مهرنالو سلازغون كالي دريف نعوم يترفمو نبعلنا قينا زي تمهرنا احنا كولدنا بهوت سلازلو نايت مال تاريخ سلازغون زصنعنا ينبر اين مصحف دلي سالساي كوسخكم مخزنا كالي خنكد تاريخ هوحات يتصحف تواهيلو ገንዘብ ወዋጽ ተዋሂሎ ዋጽና ማዕሰብ ወዋጽዩ ሰብዓል ጸጋይ ወረ ዘለው ታሪክ ክጽሐፍ ተዋሂሎ ክመርሕዎ በዚ አጋጣሚ ተን ገንዘብ በሊዕኹም እንተኾንኩም ናልባሽ ብሕጊ ክትተሓዚኹም ብርግጸኝነት አይን ገርፈኩም ትጽሐፍ እንተሃልያ ግን ጽቡቕ ቆልጥፉ ሞኽነንብባ ተዋጽዩ ናይ ህወሓተይ ተጽሐፈን አነ ዝተረኸው ኩሉ መድረኽ ናይ ብአዴን መጽሐፍ ግን የብአዴን ታሪክ ተዋሂሎ ተመሪዮ ታዩ ይመስለካ حد تاريخ وحد سرحته نهنا تاريخ إلهم صحيفهم آياتنا زنقرنا ناي مجمريا وجز جمرلس عبد الرتاوري واللين زبهال زغنا فلتور نيروناتهم نبوليتيكا مسارح بهال ندحريت نحو حويه ممصيمهم كيموتهم يكواهم يمنيرهم اوات يممس هاديمهم اي حزوان نسا مس هادمو واللين هادي متواهيلو حر قربن كيوم سولو اتت حزوم صادف تقمع زبال حزوم تقارلت زغونه مغي بويزن وليعم زحر واللين حزني واللين مالت هدما قيا ايو يلميم كم يقولوا ازياتا تاريخ يترفدو كواغوس حازيلنا يوم حازيلنا طرح يكون ططو እንዳጥወና አይና ወሲድና يوم يقولوا تقارلت ግን የባዕዴን ታሪክ ትብል መጽሐፍ ዘንበብካ ንዓይን ዓቀኒ ናይ ህወሓት ታሪክ ከም ዘለዎሎ درجوزين تدقعنا يو هم زي تجبرنا يزول تاريخنا نخسرقون زجوركم يخوم سلزي توريزم ده أبى من تايك سرح نحنا بتوريزم ترح ندبر نخلينا صلاته مسي أرينا قومنينا أو رهوا صها قومنينا والد با قومنينا دبر أبا قومنينا أبا قريما قومنينا ثم 4 لالي بلاز موصل زولكم قومنينا حاول تقسم بالاس نا يقسم نجستات بيت منجست قومنينا تاريخنا شيطنا تاريخنا رئينا ما يدراشا كوس كوعيتم ودي امكو ورق لو توهيلو زغلو تامر كم زغلنا يكرسو بوتا ازي كوينا نحنا سلاذ اورومو خم زغوري لنا صار كنول طرعرع يلن حزي سراح سريحنا اينا خنلوت اندحر زي تسرح نزسرح حلف سريح خلوت اتعدي يخبال زلو امو زي تخكلي حنت حق استزاروا ግን تخكلي نحنا بتاريخ فلا يبلنا مسورمو بفصم يبلنا قداس وعلتاي امريت اورومو يم تقويرو حواتنا ولدنا نو اوروميا سب كومزي خيب بحال ولا قالان تكون اندا تبهله كسب كم زي يكون زقوت صور زنورو سب زغبري ازي فلطو وين بعلم مس تግራይ ታሪኻዊ ቀይሙውን የብልናን ታሪኻዊ ፈላላይ ውን የብልናን ካብ ባህሪኦም ተልዓለውን ናይ ከም ዝበለ ጸገም የብልናን ሞ ክዕረ ይኽእል ይምስትግራይ እዮም ዝብሉ ሕጂውን ክንዕርዮ ንኽእሊና ትኽክል ኢኹም ብሕጀ ይትወድሉና እዚ ኢልካ ይኽሕለፍ ዘለዎ ካብኣቶም ክንመሃር ግን ናይ ግድን ይኸውን እዩ ቀጻሊ ምስ ኣምሓራ ዝኸውን ዝብልዎ ግን ኣነ ኣትሊስት እንተሰራሕናሉ እንተተዳልናሉ እውን ዝሓይሽ ዝብል እምነት እዩ ዘለኒ